سلام تخاتلتي بروري مالتي ميديا مجمرة نز channel زي أب كل خورنعت عالم كونكم تكاتلوا زلهم كلكم فتوتي دقفتي أفكرتي سلامكم بزحك بلا قد ما بلا سناي من نيتي قلت لكم كابز بمغصال لما كم تقولنا نعزو وزلنا بزعبا أب كتما سمر عداقا حموس تباهي لفلات قزاوتي بسنة باباوي فقادو تكو فكي كوم اون حاولان متعابيتنا نبعداقا حموس زكارياس كيدانا كأشي من لا يتقبر على تبوتاتات كابت قدامي كفار جميرة اتو درسعوه عناون نداتم على لاخي زبل حساب سلازلني اقدس السبات جن يقودلنا له يرسع له مغنياتو تنت خباب دي فلت سب علاقة حموس وشتري فولتو سب او علاقة حموس دارقا زي يلن نقر يلن كل نقر دم علي علاقة حموس مالت اخري على اليومنا قجرت على اليومنا خلوت قزاوتوي قزاباندا كالوتني اسمرا خويتات على اليومنا يا مصطفى على ليو سنت باباويان حواتنا قن كالا ايكونن كمزي جهرا مقنانقل ديكون اتزبلت تاريخ ويدما ديت بربره غانا ديت زربولو زلو علاقة حموس دبها القزاوتيو زغا كل الفولتو حقي مالتيو زوم حواتنا قن حجون زا سالساي كفالي لهم سريح ما زلو بقى درجة بهاجر درجة دفلوتو سبات كي تروفي مرسي عمولنا دلو بسالساي كفال مالتيو نعبنت أفتي خبابي بار تبلت جميرهم امن جمرو دلوتي من للاي بندا زود رأي مالت بهلويد أب هلود في نفعتي بالاستسنة بباويت زنبرت أكتريا با جميرهم وتم للاي بندا زود رأي صبو زود رأي أويا توليدا دحار يا خيدا وطيا أكتر دما خوينا أبو زح فيلميتات لسرحتيا كزرب الله تذكرون قبايو حجي جزا حد عند أتيخا أبزنا خصون يرم أبزنا خصون يرم ما يتبلنيخا قنتهم نتخباب خد أو عوز غولو فلوت السبات انتي تاريخ سريحهم انتي تاريخ قديفهم حليفهم من دابلكا مين تتصوعيخا ولا أو حنتو قدنا حادث بتتصوعيخا درجة كلهم تتصوعوا مالتي قن كرسعو زي كل السبات كا أي واحد الكانيو كابلنا زودي أرآيا ناب بيت مرتي فلقا أمورا قطعم يمدخلو ناب فلقا قد مخادوم أحد عبي جزاد رسعون يرو دا قديم أولمبيكا وتقدادا ماي كوهوبني أفريقيا تبهايلو دتسلمه ويدتسيمه يمانة تخسته قبل ناي كراي بيتوش زنبره لحار نهاجراويت قانتاون فلوت يمانة تخسته قبل سدي فلت سبورتاوي ويافكار ناي سايكل يلن اتزنانا يمانة تخسته زنو ترز بتسيحو كراي أبايتي بعلم زهابو كم تابعي ويدما خم جفتي دهاو غزانيريو ناي تكال بوتا ناي هنصا مساريا وي فيرامينتا نبلو نحنا توهيبيو اذا بوتا حجي ايتقصون فلوتي ندا يمانة تخسته هنصا مساريا وي دما فيرامينتا فلوتي خاب قدم مغنياتو خاب غزي درغ توهابو غزايو يمانة تخسنو كساب حجون اب تحتي امي دما حاضر دلو ندا يمانة تخسته ناي منغستي ناي كرايوايتي تغزا ازونا يلا ليلان يمانة تخسته حجي صرحو يعني راسا تمزغن حوون نيشي حوون يمانة تخسته تمزغن تخسته كلاتكم قشتكم تفلطوا يهم خذكرني روزون قون تناي سبورتس نا يمانة تخسته بوتاونا وفت علاقة حمو سينيرتي منغست دهابو غزا ناي سرح بوتا مالتيو نزون غوسيم يمحليفهم يحواتي قصيلهم افتي كباب انداجري استوديو لهم زلالينا فيت بار صورونا مالتيو انداجري دحاريو تغزا استوديو خوينو ولا منبري يونيرو ناو جري حاونا سنت باباوي الازار مزغنا مالتي قندغن افتغزا غوربيت نصلا مندق انداجر زلو ناي من سراح مسلكم سا بار كانغارو تبايلا تفلت نايندا نفسو محرو سبورتاو نبره بورتيل ناي غانتا تسفا بقي حاونا مالتي بحدغا زموته اب نيو يير حدش عامت معالت قاطامي كزانا قعمسيوم اب كبابي نا جرمن نسنيتا دمص حدش صرغيا مالتي بحدغا مكينا بقي حاونا اوي مويتو اسو حجي تخبابي اوي بقي توليد زعابي له لك في التحرير كلبي تكالهم قلنا ديو فروينيات بحالا ديو ابتن دا جري لم دلالينا حجي خاب دا جر استوديو موسيقى نياتا تريم تفلطوا
ስነ ጥበባውያን እዮም ትፈልጥዎ ነታ ገዛ ማለት እዩ ቀንዲ ፍሉጥ ግን እንዳበጊዕ እዩ ወይ ፕሮወይን ዲዮም ፍልጥ ያ ነራ እዚ እውን ተጎሲ ይሓሊፎ ኣብቲ ከባቢ ኣጋእዝያን ቤት ትምህርቲ ማለት እዩ ባሕቲ መስከረም ዝበሃል ዘሎ ሕጂ ኣብቲ ከባቢ ኣው በፂሖም ነይሮም እዮም ዳበዓል ነጋሽ በረኸት ኣብ ማለት እዩ ሕጂ ነጋሽ በረኸት ኣብሲ ኣይዘከርዎን ኣይፀውዕዎን ሕጂ ኣብ ዕዳጋ ሓሙስ ወይ ነቲ ዕዳጋ ሓሙስ ዝበሃል ብሓፈሻት ዞባ 6 ደጠቃልል ማለት እዩ ዘፀውዖ ንዕኡ ዝሰርሐሉ ዘገልገለሉ ነጋሽ በረኸት ኣብ እዩ ብዙሕ ታሪክ ዘለዎ ሓፋሽ ውድባት ነይሩ ንህዝቢ ዘገልገለ ልዕሊ 14 15 ዓመታት ብህዝቢ ተመሪፁ ካልኣይ ተወሳኺ ናይ ነጋሽ ደየላ ለይሉ ሓደ ዛንታ ወይ ታሪክ ነጋሽ በረኸት ኣብ ህዝቢ ኣማሓዳሪኡ በዓሉ ይምረፅ ተባሂሉ በብገዛውትኻ ትመርፅ ነርካ ተዝክርዎ ተኾንኩም እቲ ባይቶ ናይ ዞባ ማእከል ዘዳልዎ ማለት እዩ ሕጂ በብገዛውትኻ ዕዳጋ ሓሙስ በብጎደኖኦም በብኸባቢኦም ናቶም ኣማሓዳሪ ይመርፁ ማይተመናይ ኣኽርያ ከምኡ እንዳበልካ ሙሉ ኣስመራ ምርጫ ተኻይዱ ነይሩ እቲ ዝገርመኩም ናይ ነጋሽ በረኸት ኣብ ታሪክ ንእግሪ መንገደይ ክነግረኩም ኣብ ዕዳጋ ሓሙስ እቲ ዝበዝሐ ድምፂ ብልጫ ዝተመረፀ ካብ ሙሉእ ህዝቢ ዕዳጋ ሓሙስ ማለት እዩ ነጋሽ በረኸት ኣብ ተመሪፁ ከመርሐና ዝኽእል ከገልግለና ዝኽእል ተባሂሉ ተመሪፁ እቶም ካልኦት ናይ ከባቢ ስመራ ተመረፁ ሰባት ድምፂ ናቶም ብልጫ ክንደይ ነይሩ 55 60 ነይሩ ናቶም ብልጫ እቲ ምርጫ ዝነበረ ናይ ሙሉ ኣስመራ ማለት እዩ ትድላዓለ 60 በፅሕ ድምፂ ህዝቢ ማለት እዩ ናይ ነጋሽ 98 እዩ መፅኡ ኣብ ሙሉ ኤርትራ ስብለኩም ኣለኹ ነጋሽ በረኸት ኣብ 98 ድምፂ ብልጫ ዝረኸበ ተባሂሉ ናይ ዞባ ማእኸል ሙሉእ እውን ኣማሓዳሪ ናይቶም ባይቶ ዞባ ማእኸል ተባሂሎም ዝተጠርነፉ ናቶም እውን ኣማሓዳሪ ኮሚቴ ኣቦ ወንበር ኮይኑ ንህዝቢ ኣገልጊሉ ማለት እዩ ሕጂ ዕዳጋ ሓሙስ ነጋሽ በረኸት ኣብ ብዙሕ ግዜያት ትፅዋዕ ብሓፈሻ ዕዳጋ ሓሙስ ዝበሃል ምምሕዳር ከባቢ ዕዳጋ ሓሙስ ዝበሃል ኣብ ኣስመራ ኣብ ዝኸድካ ከይድካ ምምሕዳራት ነጋሽ በረኸት ኣብ ተልካ ዝኾነ ምምሕዳር ይኹን ነባሪ ይፈልጦ እዩ ዝኾነ ሰብ ይፈልጦ እዚ በዓል ነጋሽ ሕጅስ ኣብታ ኣብ ደገ ገዝኡ በፂሖም ኣብቲ ቪድዮ እንድሕር ሪኢኹሞ ጎስዮም እዮም ዝሓልፉ ደለዉ ነጋሽ በረኸት ኣብ ዝኣክል እንድሕር ኣብኡ ገዲፍካዮ በቃ ሕጂ ሰባት ዘይኮኑ ዘላልዩና ነይሮም ገዛውቲ ጥራዮም ዘላልዩና ነይሮም ዋላ ኣብዛ ሳልሳይ ክፋልሲ ብጣዕሚ ካብቶም ዝፅውዕዎም ዝግባእ ሰባት ገዲፎም ካዝሜር ነይሩ ብዚ ኮኹ ነይሩ ብዚ እንዳበሉ ጥራይ ናይ ኣትክልቲ ዲ ዋላ ናይ ሚኒስትሪ ሕርሻ ነይሩ ትምልላይ በቃ ትስምዐካ ሕጂ ምክንያቱ እቲ ካልእ ግደፍዎ ዕዋላታት ስፖርታውያን ዶ ገለገለ መንእሰያት ተባኣስቲ ገለ ኢሎም ዘላልዩና ድሓን ጎኑ ግን ተቐንዲ ቁም ነገር ትዛዓበየ ቁም ነገር እቲ ብደረጃ ህዝቢ ድጥመት ብደረጃ ከተማ ድጥመት ብደረጃ ከባቢ ዝፍለጡ ሰባሲ ክርስዑ ዘይግብኦም ኢኖ እጂ ናይ ነጋሽ በረኸት ኣብ ኢልካስ ኣብቲ ገዝኡ በፂሕኻስ ሞት ገዛ ዘይፈልጦ ሰብ የለን ኣብቲ ዕዳጋ ሓሙስ ኣብቲ ገዛ በዓሉስ ዘይበልዐ ደይሰትየ የለን ንበዓሉ ነጋሽ ልዕሊ 14-15 ዓመት ንህዝቢ ዘገልገለ እዩ ተወሳኺ ድማ ሓደ ሪከርድ ኣለዎ ክሳብ ሕጂ ደይ ተሰበረ ሪከርድ ናይ ነጋሽ በረኸት ኣብ በዚ ኣጋጣሚ ካብ ሙሉእ ዞባ ማእከል እቲ ቀዳማይ 98 ብልጫ ድምፂ ናይ ህዝቢ ዝረኸበ ምርጫ ማለት እዩ ድሓር ዋላ ንበዓሎም ቶም ባይቶ ዞባ ማእከል እኳ እቲ ገምጋም ምስተገበረ እንታይ ክንዲዚ ዓይነት ተፈታዊ ሰብ ተባሂሉ ነጋሽ በረኸት ኣብ ቀጥታ ኣብቲ ናይ ዞባ ማእከል ባይቶ ዞባ ማእከል ዝበሃሉ ዝቆሙ ኣብ ትሕቲ በዓል ኣቦይ ረሞዳን ማለት እዩ ረሞዳን ናይ ቀደም መራሒ ናይ ኤርትራ ዝነበሩ ኣብ ሰውራ ኣብ ትሕቲኦም ድማ ሓደር ባይቶ ዞባ ማእከል ዝብል እኮ ብበዓል ነጋሽ ይቆቂምዎ እሱ ነይሩ ኣቦ ወንበር ናይ ዞባ ማእከል ማለት እዩ ሕጂ ናይ ምምሕዳር ዕዳጋ ሓሙስ ከምኡ ናይ ዞባ ማእከል ከዓ ብድምፂ ብልጫ 98 ድምፂ ዝረኸበ ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ እቲ ህዝቢ ኤርትራ ኣብ ናጽነት 93 ዝተገበረ ረፈረንደም ድምፂ ዝነበረ ናይ ህዝቢ ኤርትራ 98 ነጥብ ገለ እዩ ነይሩ ናይ ነጋሽ ከዓ መዓር እዩ ስለዚ እንታይ ደርኤካ ኣብቲ ምምሕዳር ከባቢ ዕዳጋ ሓሙስ ኩሉ እቲ ህዝብስ ብሙሉኡ ማለት እዩ ንዕዩ መሪፅዎ ብምርጫ ማዕረ ክንደይ ተፈታው ነይሩ ማለት እዩ
ጎኑ ኸ ተጋዳላይ ኣብቶም ውፍያት ተባሂሎም ኣውሽጢ ከተማ ዝሰርሑ ዝነበሩ ኣውሽጢ ማእኸል ኣስመራ ክንደይ ታሪክ ዝሰርሐ እዩ ለንቀነ እኳ ሓውና ወዲ ኳዳ ኣብቲ ናቱ ፌስቡክ ሪኦ ኣለኹ ታሪክ ህይወቱ ጽሒፉሎ ናይ ነጋሽ በዝጋጣሚ ማለት እዩ ብዝያዳ መን ምዃኑ ነጋሽ በረኸት ኣብ ክትፈልጡ ኸ ኣብቲ ናይ ወዲ ኳዳ ገጻት ፌስቡክ ከይትኩም ብሰፊሕ ታሪክ ህይወቱ ዘርዚርዎ ኣሎ ሕጂ ነጋሽ በረኸት ኣብ ጎስዮም ኸ ሓልፉስ በቃ ይፀውዑን ገዛውቲ ጥራይ ነማሪኦምና ናይ ዕዳጋ ሓሙስ ሳልሳይ ክፋል ምባል ቀልል ኣብታ አንጎሎ እንዳ ነጋሽ በረኸት ኣብ ከኣ የመናው ሎ ሓደ ፍሉጥ ኣብ ኣስመራ መሐመድ ድበሃል ቀይሕ ሰብኣይ ሓፂር ሰብኣይ ዳስጋ ኣለዎ ኣብቲ ማእኸል ሹቕ ፍሉጥ እዩ ነው ዳ መሐመድ ሕጂ የመን ዘይፈልጥ የለን ኣብ ዕዳጋ ሓሙስ ይኹን ዋላ በቲ ናይ ሞያ ስራሕ ናይ ስጋ መሸጣ ዘይፈልጦ ሰብ የለን የመናውያን እዮም መዋሎም ቀደም ምስ መፁ ኣውዮም ተፋርዮም ጋና ገዝኦም ይውናውዮም ዘለወሶም እዚኣቶም ሕጅቶም ነጥብታት ማለት እዮም ነው እዚኦም ድሕር ጎሲኻ ሓሊፍካ ሓጅስ ገዛውቲ ጥራይ ኸተርኢ ዘለኻ እምበር በቃ ነዚኦም ተረሲዕኻ ብኻ ተሪፋ እዛ ሳልሳይ ክፋል ብፍላይ መዓት ኣለዉ ኣብቲ ከባቢ ተረስዑ እንደይ ጀጋን ኣለዉ እንደይ ስፖርታውያን እንደይ ተፀውዑ ኣለዉ እንደይ ስነ ጥበባውያን ኣለዉ በዓል ንባዕሉ እኮ ወዲ በረምበራስ ኣብኡ እኮ እዩ ማሃንዘል ንብሎ ወዲ በረምበራስ እኮ ኣብኡ እኮ እዩ ዓብዩ ፍፁም ኣብኡ እኮ ይፍቲ ዳነጋሽ በረኸት ኣብ ንላዕሊ ዕፅፍ ኢልካ ኣብኡ እኮያ እዚ ሕጂ እቲ ቀንዲ ተኣሽሙ ኮይኑ ዘሎ ብዙሕ ሰብ ሕጂ እንታይ ይመስለሉ እቲ ዕዳጋ ሓሙሲ ብማዕረ ትፈልጥዎ በዚ ደላልይኹም ዘለዉ እሱ ይኮነንቲ ሓቀኛ ታሪክ ትምስሊ ናይ ዕዳጋ ሓሙስ ጎደሎ እዩ ዘሎ ብዙሓት ሰባት ኣነ ኸማን ነቶም መይን እየ ዝዝክረልኩም ዘለኹ እንደይርስዕ ኣለኹ ኣነ እውን ግን ክርስዑ ዘይክእሉ ዋላ ምስ ግዜ ዋላ ምስ ካልእ ኣይትርስዖም ኒኻ ነዚኦም ብዝኾነ ደጊሞም ከማንቱ ቦታ ክንበሓድሽ ምህያስ ኣድልዮም እዩ ቀፂሎም ናብ ሸልዕ ባሂለ ገጽካ ክትመጽእ በቲ ጎኒ ሸልዕ ባሂለ ሕጂ ብዙሕ ገዛውቲ የለዋን ሕጂ በቲ ብሸልዕ ባሂለን እንዳሸወደን ዕፅፍ ክትብል ከለኻ ክልተ ገዛውቲ እየን ዘለዋ ኣባኻ ፍሉጣት እዮም ኣብ ዕዳጋ ሓሙስ ከመይ ገይሮም ሕጂ ነቲ ገዛ ጎስዮም ሓሊፎም ንኽልተ ካንሸሎሲ ንኣብነት ዳቦይ ገብረ ስላሴ ደቆም ፍሉጣት በዓል ዳሩ እንዳወርቂ በዓል የናስ ደብዳባይ በዓል ሰሌ ኣርያ በዓል ቴድሮስ ገበል ነዚኣቶም ረሲዒ ኻፍታ ከባቢ ሕጅስ እሳቶም እዮም ኣብኣ ድፅውዕ ኖ መፀዊዕ እምሶም ዳዳሩ ከባቢ ዳደብዳባይ ተባሂሉ እዩ ትገዛውቲ ድፅዋዕ ዳሽወደን ዕፅፍ ክትብል ብንዳሸልዖ ባሂለ መፂኻ እዚ እውን ተጎሲ እዩ ሓሊፉ ንበዓል ፍቲ እንዳሽወደን ኣብተን ፀበብቲ ገዛውቲ እውን ብዙሓት ሰባት ተረሲዖም ኣለዉ ብዙሓት ጠቕላላ ገዛውቲ ጥራይኹም ኣርኢኹምና ሓሊፍኩም ኣብኡ ሕጂ ቀፂሎም ንንዳ ኩሩፍ ብሉኸ እዮም ኣብቲ ዳ ኩሩፍ ሕጂ ሲ ኩሩፍ እኮ ድሒሩ ድመፀ ስፖርተኛ እዩ ዋላ ካብቶም ገዳይም ተፃወቲ ይኹን ቅድሚ ኩሩፍ ክፅውዕ ዝግብኦም ኣለዉ ጎደና ግሸንን ኣላማጣን ተባሂሉ ዝፍለጥ ኣቲ ኣስማት እዩ ዝፈላለ እምበር ናይ ሓንቲ ኣንጎሎ ፍልል እዩ ዘለዎ ነፀላ መንደቕ ኮይ ግሸን ናይ ኣላማጣ ጎደና ግምጣል ነፀላ መንደቕ እዩ ግሸን እቶም ድበዝሑ መይን ተፃወቲ ስፖርተኛታት ናይ ዕዳጋ ሓሙስ ከዓ እቶም ኣገደስቲ ድበሃሉ ኣብኣ እዮም በዓል ግረ በዓል ኣቤላፎ ወርቂ ሳምሶም ነብሱ መሓሮ እዚ ተሓኒቑ ዝሞተ ቦርቴለ ዝነበረ ሳምሶም እሱ ሕጂ ንበዓሉ ትዳ በዓል ብርጤ ካሳ ዘለዎ ኻንሸሎ እዩ ነይሩ ሳምሶም ነብሱ መሓሮ ኪንኡ በዓል ዳንዱላ በዓል ባሊላ እዚኣቶም እውን እታ ዕዳጋ ሓሙስ ካብቶም ቀዲሞም ብስፖርት ደፀውዕዋ ብኩዕሶ እዮም ሕጂ ወፂኦም ዋላ ኹኑ ኣብ ሃገራት ኤውሮጳ ኣሜሪካ እዮም ዘለዉ ግን ነቲ ዕዳጋ ሓሙስ ካብቶም ብስፖርት ቀዲሞም ኣድሚቖም ዘፀውዕዎ ዓበይቲ ኣሕዋታትና እዮም እዚኣቶም ሕጂ ፅቡቕ ጌርካ ኢኻ ታሪኾም ትዝርዝሮም ኣበይ ጋንታ ተፃዊቶም እቲ ናቶም ቅያ እቲ ናቶም ዓወት ብልጮኦም ዝነበረስ እንታይ እያ 5 ደቂቃ ሕትት ኣቢልካ ተደይ ትፈልጦ ፅዋዕ ኣቢልካ ካብቶም ጎረባብቶም ዘይፈልጦም ሰብ የለን ታሪክ ተሞርኪስካ ዘርዚርካ ምርዳእ ይሓይሽ ገዛውቲ ጥራይ ኢላ ኩሉ ሙሉእ ዜርኩሞ ንግደት ኮይኑ ስምዐካ ሶኢልካ ትኸልልሲ ዋ ጌጋ ታይዚ መሊስካ ኸኣ ትቕፅሉ ቀፂሎም ዳ ኩሩፍ ምስ በሉና ሲ ኣብኡ ኸማን ክልተ ኣሕዋት ነይሮም ብስፖርቱ ፍሉጣት ጀጀ ሕጂ ሲ ዋ ሓቂ ዘረባ ዳ በዓል ጀጀ ንጀጀ ዘይፈልጥ መንእሰይ የለን ንባዕሉ እውን ካብቶም ቀዳሞ ስካንዲኔቭያ ድኸዱ እዩ ንፍዕ ተፃዋታይ ስፖርተኛ ኩዕሶ ዝነበረ ሓፍቱ እውን ንፍዕቲ ተፃዋቲት ነይራ ባስኬትቦል ትፃወት ዝነበረት እያ ፌሪ ሰይቲ በዓልቲ ቤቱ ንህያቡ ማለት እዩ ህያቡ ሓውና
بعلت بيتون هي وبيا كابتن فلوتات أو علاقة حموس باسكيت التعاطى زنبراون حفت جيجي بعل فيري أفتح أبدأ جيمبو حليفهم زي أيزو كورونا جزا أتي خا متصوع السبا يكونن جن توم مين تتصوعيها درجاتها قدنا كلها تتصوع علىها تغلى لكن قدنا مولو كندي سبب فري وسيخة ياخد حلف تدعزب دلو سوون بتصومونا خمود عبيد مسلوتي خبابته ديفولت أتوشتي قانا زسو وحدنا كمان كندي يمدلونا على حموس زي يلني لكم تقادلت اللونا جاقانو مالتهم حفاشو دوات اللونا سبورتينيات اللونا درست اللونا دكواتر اللونا تواسعت اللونا كل عين سبورت اللي تقال ليهم دلونا نعبنت بعد نقوسة حجي كنت أقسم كل شيء نقوسة نمارن له بتراي لحالفهم نقوسة كم يكون تاريخه كامول إثيوبيا كنت سلستجز يتشلم من إيرترا أكال إثيوبيا خلا كامول إثيوبيا سموات درتي زتسعنو سبورتاوي نيرو كينو قدما كينو قوم زبولنا بكا قدام يكرسع زي نورو مالتي أبت سنة بابن إيرترا حدا معرف زقودفو زي فولتهم سبسي إلا المبالغ قلل أتو برهان سجد نفسي هير أتو برهان سجد أوفت ما يتم كتب هاي قدم تسوع نبرة وكما بيتنا بعل إفريم من قست أبيلو دلالي ونادل لو جزاوتي أو يوم حجي أفتنا ما يتم كت فيت سبورت كوميشن دل لو جزاوتي لا أتو برهان سجد يوم أتو برهان سجد مسرتنا علاقة حموس يوم مسرت نايت علاقة حموس بحال جزاوتي جزاخت سرح مسرت يخات قبر مجمرة أتو برهان سجد كا ندحرنا أتو برهان سجد أب علاقة حموس يوم عدما لكوعم دقو ما ويم توليدم ده حاريم كون حاس كيدم ده أتو برهان سجد أبونا مالتي هو بسنة بباوي قد أماي زي أماي بوزح تاريخ دلوهم قون تسنة ببون ناي عينتم تاريخ يقولوا تسوون بخمي عويرهم بخمي أمدرخ يم تهاريمهم بتيت كندي تاريخ دسورحهم أبس مراري كونس أبدي سابا خمان دفلت تاريخ يزلهم أتو برهان سجد نعم دحر سيعمهم حجي بقى ناي سب مللاي يكون النيرو ناي غزاوتي ناي كازمير ناي كوخ يعني راه مللاي ابز كازمير بلع نيره ابز كوخ سرق نيره ابز خلب نيروس ده كازمير دا يقول له كازمير كنيرو دي كله علاقه حموس مخنياتو حنافص نيروم ببزح يفتخبابي ازي كازمير كوخ دما كمز نورمال تخليو ابزات خيا غزايد له ويني نبعلو ግን ካብ ብዙሕ ይበቃ ጎዲሉ እንደ ይሕጅስ ኣብዛ ሳሳይ ክፋልሞ ብጣዕሚ ኻተ ኣሽም ትኾን ካልእ ኣብቲ ከባቢ ቤት ቁርሲ ሜሮን ወይ እንዳ ማማጉዐይ እንዳ ስዋ መፅኦም ዘላልዩና ተዛባራቂ ሓበሬታ ሂቦም እቲ ሰብ ከይጋራጨው ኢለ እንዳ ኻስማይ ኢሎም እዮም ደላሊና ዘለዉ እንዳ ኻስማይ ኢሎም ደላሊና ዘለዉ ዳተኸኣቐመም أمام كمان ده حارينا ومتين كأني أدي أنا تخا أمولا أسمرا بفلتر سوا كال نايوراي مجبي ميس مدلاو سوا مدلاو مجبي مدلاو دفلتا أدي أنا تخا نتخا أمام ده بحالاكو أمام سلزخونين ما أخل شو فيت كال أي مدبر أوين يرن نافتي ميرا إرتراز وسد أو فيتنا تخسرنا قم كماي زلوا آتيخا خنشلوا بوزح جزاوت زلوا دعم موين فلتا ولا تمسرح بوتأنو ناوي ناو عبيتو هوتيلات عبيتو ورايات سوا فلتر يدالوا مجبي زق أمام دما دتك أمالو بخومينا بس مراد فلتا طعم مجبي ندالوا بولت سوا كسب على مسجله كله زي كم تزازو مالتيو بخومين فلتا ده حار نفط متين سوا خشتو مجمرة ويسكدي ولا سوا يرد كانيو أسمرا ملو تجمت إلى شعنا أمتي عميرو تخبابي ده خاص ما يبنا ده خاص ما يناتهم تاريخ اللهم كافتهم عبيت سوا أتجمير كمالتي كسبتهم ناش دقكم نين ده خاص ما دينو فيديو سريح خمان يودعني ده خاص ما أكل شو يوم فلتو ده زميكيل كبابي كينو أدما هذا دحر بايتا تاريخ اللهم وا التاريخ ستايرمو نغورمو اين تصبقو ذا عينتو خوينو حانت معالت تصنع احنا كو ناشتو ابوتاتنا كيمتم دلالينا دلونا عنا جن
أبرسنا حزنيام لتصنحنا يا مزيم أبرسنا بعدنا حزنيام لتصنحنا حجون رابعي كفال حمشاي كفالي لهم خوديم قنتاي كعبس مغزاو تطرين دار أينا تغيلكم زمدا بيت ريوة لكم توم حواتيتم تلالينا زلهم أبت تخدوا خبابي عبيت سبات دك أنستيو دك تبعتيو قالو عاد خلت حساب حجي بهي وزلو مساعتهم ديسكاس غيركم نتغزاو تصبو غيركم زورو فتشوا ما عداغا حموس تاريخ تمقرتوس قنيسني وريد النقرب عندي عبيت سبات كله عندي تاريخ زلوهم نحرنت إيركيام تحلف كونكاس أتو برهان سجيد حجي زبز حسب أبس مرة حز يجوزاتهم بلك حز هذا حريم كيدو الصوم جم على ما بقى دقوا ما هو حداروا ما هو إيو راجع حموس يمكو ولا تخبابكو حجي أعطينا دا أتو برهان سجيد إلو إذا حب ركاسب أبي دا الله بقى أتو برهان سجيد أو الله يد بلك كاسب وي محبري أبتت تغنى أتو برهاني دبحال أبتو كم خوابي إذا كله تحاليفي سلازم تزوروا لهم بوتاتات اندحر ميت جزاوتي أريهم كلتا سبات رايت سوء علنا لهم سي تاريخ نايت جزاوتي يرمس الله يدمسس الله مالتي أنا وين كم سبكو قدل كرسع خيل إندي جن إن تمال على أخ صاب دخونة تم كتر فودي بقولهم سبات جزا أتيقا بحنت خنشلو سالسا سبايت تسوعني خا كتابة يكون نزي تايدا مين أفتخنشلو ويفتخ باب زنوبر سبات هويخا لا تصوعها تخيد يغني لي بتعبيتي حواتي I love you so much نافقكم يخبركم فتوكم أمول عالم زلهم عداق حمص لتنخر علاقة زوتنا ونذكرنا به وتكسب زلنا خلنا برينا thank you so much